السلام كبرات تغتاتلتي داسني اكسترا نحجي بستدلو علتا وزيناتات اباخسم زتفصم جاملاو قتلت بوغن ايرترا زغرب ملسي حبرات منغستات امريكا بغداي تግራይ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝወሰደቶ ስጉምቲ ሕወሓት ዘቕረቦ ናይ ሰላም ቀድመ ኹነት ሓይልታት ትግራይ ዝማረኽዎም ሰራዊት ፌደራል ዝምልከት ዝወፀ ሓበሬታ ካልእን ዝድህስስ ዜናታት ሒዘልኩም መፅለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም ኣብዚ ሓለፈ ቀረበ መዓልታት ዝተፈላልያ ዓበይቲ ማዕከናት ዜና ዓለም ምስቲ ኣብ ኣኽሱም ተፈፂሙ ዝበሃል ጃምላዊ ቅትለት ኣመልኪተን ንወተሃደራት ኤርትራ ኣብ ትፍጻመ ኢድ ነይርዎም ዝብላ ኮይነን ሕጂ ድማ ሚኒስተር ዜና ኤርትራ ነዚ መልሲ ሂቡሉ ኣሎ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብቲ መልሱ ማዕከን ዜና ኣሶሽየትድ ፕረስ ንዘይተጠቕሶ ምንጭታት ጠቒሳ ኣብ ኣኽሱም ቤተ ክርስቲያን ማርያም ጽዮን ኣብ መወዳእታ ዝሓለፈ ሕዳር ወተሃደራት ኤርትራ 800 ዝበፅሑ ንጹሃን ብጃምላ ቀቲሉ ክትብል እያ ዘርጊሓ ብጀካ ዝኻ ኣብቲ ቤተ ክርስቲያን ዘሎ ነዊሕ ዓመታት ዕምሪ ዘለዎ ታቦት ዘሚቶም ክትብል እያ ዘርጊሓ እዚ ኸኣ መቐፀልታ ናይቲ ኣሶሽየትድ ፕረስ ኣብ ልዕሊ ኤርትራ ትገብሮ ተደጋጋሚ ጠቕን እዩ እዛ ማዕከን እዚ መግበሪኣ ግና እንታይ እዩ ኣጀንዳ እዚ ተግባር ከኣ ናይ መጀመርታ ዘይኮነ ቅድሚ ሕጂ እውን ኣብ ልዕሊ ኤርትራ ጠቐነ ዜና ዘርጊሓ ነይራ ብምባል ነቲ በታ ማዕከን ዝቐረበ ጸብጻብ ዝነጽግ ጽሑፍ እዩ ዘርጊሑ ዝርከብ كم زفلت أبز حلفة قرب معلتات مع كان زينة أسوشيتد بريس أبتي أباخسم زركب مريم صيون زبهال بيت كريستيان أستاد شومن تميت سبات زبوت حزيقاتات كم استغتلو أبت أوان كأب بلك عنتاي كم زقات أمام بمجلس مسحدة كأوز دحانة دياغون تزراري بيها سراويت إرترا رئيساتات كيك بروكل كيلوم كتبل أب زرقي حزنة برت حجق نزيو منيستر يمان قبر مسكال كاب حق زرحقه أي وعلنا ينزل زلا حبرات منغستات أمريكا مس قداي تግራይ بزتحاز بالعلي إثيوبيا حدش سقمت وسيدة خمزلا أفليتا اتو سقمتي مقراص أمريكا نإثيوبيا تهبو زنبرت بمليونات دولارات زقصر ناي ገንዘብ حاجز كوينو إذا خا إثيوبيا بروجكت قدب حداسة مس قبصي أبزلوا مسحاب كم زي تتحزو موسانا أفليتا زلا بمخانيو منستري وصاي قدايات أمريكا تمال عرب كم زغلصو كله اتي أستات 272 مليون دولار زبصح ناي صتتان لمعتن حاجز شعو كوحزي مالت كم زي كونه اب قربا مز تفطرو كستات زتمركوسه زدما اب كلل تግራይ مز تفطره زسك حقجت زتاساسري إلو منستر وصاي قدايات أمريكا بتوسخ كم زحبرو سب او رديت كابت زحج توسيد زلو اجدا ناص اخوينا الله دحر مبال ازغ ان منغست ኢትዮጵያ كم زغلصلون افليط يركب نزب زملكت كأ كسب حجي بوغن أبي أحمد زمرح منغست إثيوبيا زخون ملسي أيتوهبنا لا بريزيدنت أمريكا نبر دونالد ترامب أبز حلف عمت نتقت تورد إت مسجد بحداسة أتحيز الدحر مقراصو إثيوبيا قطع جليس أنيريا إثيوبيا مسجبسي بأمريكا كابز مرح للزب دحر مسحبة ترامب جبسي نتناي أباي قد بروجكت خطف روسيا زبر إيتون هيبن إيريو كابز حلف حدار جميرو أستا 6 مليون هزبي كاب علم زتبت كله أب تግራይ دموكينات بمكيادو إثيوبيا أبز حج إوان كاب حبرت إيروبان أمريكان زركب أن هاجرات معرب صقط زوردا زلو خوينو أبتي أب تግራይ زلو كينات كأجام لو قتلت مفتصامو سبات بتأمية ممات مجمارهم ناي عين مسخاخر قليصهم ኣለዎ حبرات منغستات أمريكا خا حجي نتني إثيوبيا كتبو ዝጸንሐት ገንዘብ ወሓገዝ ምስቲ ናይ ትግራይ ኩነታት ብቐጥታ ኣተሓሒዛ ንስኩ ወሃብ እንድሕር ኮይኑ ከምዚ ክግበር ኣለዎ ክትብል ከም ዝኾነ ተገሊጽ እዩ እቲ ሃገር ብጉዳይ ትግራይ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ሓድሽ ውሳነ ወሲዳ ዘላ أبز أوان حيلتا تግራይ مريحهم أنصارنا إثيوبيان مشاركتهم حيلتا زواجو زلو مرحت حوحات مس منغست قدم مزرابهم كفصم ኣለዎም زبلوهم قدم خونت سلام أنبيرهم اتي بوتم نلعل 3 ورحي أبرخاتات تግራይ أنصحيبهم أو كنا زركبو مرحت زوص مغلصي نزوم زسعبو قدم كونتات أقمطلو حيلتات إرترا كاب تግራይ كوصو ካልኦት ወረርቲ ዝበልዎም ሓይልታቱን ካብ ተከልል ክወጹ ነቲ ኣብ ተከልል ተፈጺሙ ዝበልዎም ምጽናት ብሄርን እቲ ኩናት ዘኸተሉ ዕንወትን ብናጻ ኣካል ከጻረ ነቶም ልዕሊ 4.5 ሚልዮን ዝኾኑ ህጹጽ ሓገዝ ዘድልዮም ህዝቢ ረድኤት ናብ ተከልል ከኣቱ ፖለቲካውያን እስራት ብዘይ ዝኾነ ቅድመ ኹነት ክፍትሑ እቲ ነቲ ክልል ከመሓድር በቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ዝተመዘዘ ጊዜያዊ ምምሕዳር ክፈርስ ዝኾነ ሰላማዊ ዝርብ ድማ ብዓለም ለኻዊ ወገን ክምእከልዮም ጠሊቦም ዘለዉ ፈደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ክልል ትግራይን በፖለቲካውያን ሕገ መንግስታውያን ጉዳያት ነነውሕ እዋን ከተፋነኑ ድሕሪ ምጽንሖም ኣብ መጀመርታ ወርሒ ሕዳር 2020 ናብ ረጽሚዮም ኣምሪሖም ነዚ ሕጂ ብመሪሕነት ሕወሓት ወፂ ዘሎ ሓድሽ ንሰላም ብዝምልከት መግለጺ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ዝተዋሃበ መልሲ የለን
ኣብ ኢትዮጵያ ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ሰራዊት ፌደራልን ይካየድ ዘሎ ውግእ ገና ቀጻሊ ይበሃለሉ ኣብ ዘሎ ግዜ ትማሊ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ሓቅነቱ ዝተረጋገጸ ሓድሽ ናይ ምሩኻት ተንቀሳቓሲ ምስልታት ተዘርጊሑ ውዒሉ እቲ ሰራዊት ፌደራል ኢትዮጵያ ብሓይልታት ትግራይ ተማሪኾም ዘርኢ ተንቀሳቓሲ ስእሊ ከዓ እቲ ኩናት ገና ቀጻሊ ከም ዘሎ ዝምስክር እዩ ዝብል ጸብጻባት ዝርግሓሉ ዘሎ ኮይኑ ብክኢላታት ኣብ ዝተገብረ ናይ ቦታ መፍላጥ መስርሕ ወይ ድማ ጂኦሎኬሽን ብልክዕቶም ምሩኻት ዝነበሩሉ ቦታ ተፈሊጡላ بمسرت اتز تزرجح جيولوكيشن كا اتم مروخات ابتا كاب جيجت نشنوخ دبوب بناي جوجل اقاممرا 15 كيلومتر امريت بزلو رحقه صرغيا كا كساب 4 كيلومتر رحقتها بتركب سامره اتبهل عد كم زخونه يتغليص زلو ازي ناي مروخات تنقسقاس سئل كا حدش مخانه زغلصل زلو مخنيات ابز حلفه قرب معلتات ابت كبابي امنغو حيلتات تግራይን ሰራዊት ፌደራልን ውግእ ይካየድ ከም ዘሎ بساتلايت زتلعله ناي كبيت برت ناي بارع سئلتات زترغاغص خوينو حوحات ون ابت خبابي اب زنبره وግእ بزحي زلوم سراويت دمسيسن ماريخن كبل مغلصي اوصي نيريو ازوم مروخات كا زتفلالي منጭታት يحبرو كم زلو بمنገድ ቀይሕ መስቀልና መንግስት ኢትዮጵያ ዝምለሱ ኮይኖም ቅድሚ ሕጂ ውን ሓደ ሙልጌታ ገብረ ህይወት ዝበሃል ኣብዚ እዋን ኣብ በረኻታት ትግራይ ዝርከብ ናይ ቀደም ኣባል መሪሕነት ሕወሓት ዝነበረ ኣብዚ እዋን ድማ ኣባል ወርልድ ፒስ ፋውንዴሽን እትበሃል ትካል ዝኾነ ብዛዕባ ምሩኻት ሂቡ ኣብ ዝነበረ ሓበሬታ ዝተማረኹ ዘበሉ ምስ ሓይልታትና ብዙሕ ክገብሩ ስለ ዘይክእሉ ናይ ክልተ ሰለስተ መዓልቲ ፖለቲካዊ ጎስጓስ ተገይርሎም ብመንገዲ ቀይሕ መስቀል ከም ዝምለሱ ዝግበር ዘሎ ክብል እዩ ገሊጹ ዝነበረ بريزيدنت تنزانيا ماكفولي اب قبر مخار زنبره بعل سلطان ترخيبو اب زبسمع مغلصي نلبدا كورونا نمسعر حزب تنزانيا ناي سلسته معلت صومن صلوتن كغبرو صاوعيت اقريبو نسو تنزانيا نلبدا كورونا اب حلف عمت كم زسعرته بمحبر اب عمت ونت لبدا داغماي كم تسعره يغليصو እዚ ወሪድ ዘሎ ሽግር ድማ ካብ ኣምላኽ ዝመጻና ፈተነ ክኸውን ከም ዝኽእልን ታንዛናውያን ከሰንብዶ ከም ዘይብሎምን ኣተሓሳሲቡ ምክትል ፕሬዝዳንት ነበር ጆን ሕክምናው መከነኻን ክግበረሉን ከሎ ብዘይተፈልጠ ሕማም ከም ዝሞተ ይዝፍለጥ መንግስቲ ተሃገር ሰባት ናይ መከልኻል ዓቕሞም ክሕይሉ ባህላዊ ፈውስታት ክወስዱ ከምዕዝ ጸንሐ እኳ እንተኾነ እዞም ባህላዊ ይኾኑ ካለ ኣፋውስ ካብ ለበዳ ኮሮና ከም ዝከላኸሉ ዝኾነ ብጭብጥ ዝተረጋገጸ መርትዕ የለን ኣብዚ ሓለፈ ሰሙኑን ሚኒስትር ጥዕና ተሃገር ጀንጅብል ሽጉርቲ ለሚን ጉዕን በሓባር ጥሒንካ ምስታይ መድሃኒት ዝብል ብተግባር ዝተደገፈ ግን ብሳይንስ ዘይተረጋገጸ ጉዳዩ ንህዝቢ ኣቃሊሑ ንኣዋርሕ ኸ መንግስቲ ታንዛንያ እቲ ሃገር ካብ ለበዳ ኮሮና ናጻ ከም ዝኾነትን ከታበት ንምዕዳግ መደብ ከም ዘይብላን ከገለጸን ይሕዘሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم